او استاد خیرو بھائی مستونگ آن فرمائش کرینو سنگت آک، نی دا بھاز پی کننگس، قلاتیک ہم بھاز پی کننگو۔ استاد گل حسن ءِ ٹوک ایتنگس داسہ تاب تو۔ اڑے پائے قلات اٹ ہرا چنا خاچپک نا فوٹو نشان ایترہ تو مسہ دے تنگان کائک۔ پائے قلات اسے آ محفل اسے آ دریر نے چنا سے نا شش اس پیسہ غاک بروت اٹ نا خلکرہ۔ پائے قلات اٹ اسہ وار داستان اس چکاس ٹوپ نا چار چک ہلکوسس۔ پائے قلات اٹ بیش اس خنانے پائے داسکا زندہ اس گانڈو۔ استاد پائے بروت آتا نا کرے، بورڈ آ کرے، پیران پڑ خلیرہ۔ پائے اڑے بازار اٹ کاسہ بروت آک نا سامان تے بٹرہ۔ استاد قلاتی مون نن نے یا پی ایس ہلکونے نے۔ او خیرو، بروت آک نا بالٹین نا کڑی آنبارو۔ استاد خدونا کس کنس جوس نا ہیٹ درینو۔ او استاد خیرو چیانٹ مونی۔ بروت آک نا کمند خلوک آڑان بارو۔ استاد خیرو پائے بروت آک نا ناخ بھلونو، اراغا کاسہ بھلا گلی ملیرہ ایک نا۔ او استاد خیرو، پائے قلات اٹ محفل اسے ہناسک، غٹ بور مسر، بش مسر، ولدا اسٹ اس تولوک اس، نی ارفیس انتئے، پائے چٹائی کنا ءِ۔ استاد خیرو پائے قلات اٹ شش سے محفل کریس، پیسہ نا جاگہ جب ءِ دریس۔ بروت آک نا ہندنو کس پائے بامس نا شیف آن سروستار اس ہننگے۔ بروت آک نا ہندنو دنکہ پاکستان نا مست ئنا ایلو غدار آک بیل it دکہ خلتوسہ۔ او استاد خیرو، اراٹی نما اسہ وار ہل تے کہ کم کس اڈاسر، نی ہناس بروت آک ہنا ہلکر۔ پائے قلات نا بدمعاش و بنگیس اس، ٹین نا بروت اٹ نا ٹنگوک ءِ۔ او استاد خیرو درپدر چیانٹ مونی۔ پائے موٹر سائیکل ہرا ٹائم قلات اٹ کاسہ بروت آک نا چیل ئنا آواز ءِ کشرہ۔ پائے قلات اٹ ہرا ٹائم محفل کیسہ بروت آک نا مائک آ تخوکو۔ او استاد خیرو، بروت آک نا باجہ غا ہندن تخنگرہ دنکہ ملخ ٹیبل آ اخبار ءِ خوانے۔ او استاد خیرو، پائے قلات اٹ داستان اس چکاس ولدا باجہ گندا غے نال۔ او خیرو، پائے تو سی او شاعر اس، ڈولکی نا ہیلمٹ اس بینک آؤ۔ بروت آک نا لاد، او استاد خیرو، بروت آک نا لاد ئنا کلنگ آنبارو۔ او استاد خیرو، بروت آک نا ہندنو دنکہ لاد ایلو، لاد اٹ کلنگ سلے۔ او استاد، پائے نا بروت آتا سر انت کلنگ اسے۔ او استاد خیرو، پائے نا خسادہ اس اسہ وار چوری سلکس اراغا دریس تے بھلا گیٹ ملاسک تے۔ او کلاتیک، ایلو دانگا اشر اس کبو استاد، ایلو خیرو نا بروت تا جوڑ کبو۔ یا کلات ٹی ایلو ہڑتال اسے اشبو تے مسہ دے بروت تاک تے لگور۔